القرآن الكريم الدين وضع لهم منهجية في طريقة إصلاح الأمة؟ لو ماكو منهجية يعني كل واحد يشتغل بكيفه؟ طبعا لا. القرآن الكريم وضع منهجا مبرمجا للدعاة والمصلحين كيف يتصرفوا مع الناس حتى يصلحوهم. شلون يتصرفون؟ القرآن الكريم اكو بيه آية هسه أذكرها لك. الآية كأنه تفهمنا، تقول كل مجتمع، كل شعب، كل أمة لابد أن تنقسم على ثلاث طبقات. الطبقة الأولى هي طبقة العلماء الحكماء. انت هم شايف اكو أمة عايشة على الأرض كلها حشا السامع أغبياء ما تفتهم؟ ما يصير. بيهم علماء، عباقرة، فلتات. زين، الطبقة الثانية بالمجتمع ما هي؟ وهي طبقة الناس العاديين. هذول لا هم علماء ولا هم حكماء، إنسان عادي بسيط. الطبقة الثالثة وهي طبقة المجادلين، يجادلون، يناقش، يجادل. هسه مرة يجادل بحق، مرة يجادل بباطل، مرة يجادل بعلم، مرة يجادل بجهل، المهم يجادل. هذه الطبقات الثلاث القرآن الكريم علمنا، قال أنت أيها الداعية أيها المصلح حينما تتعامل معها تعامل مع كل طبقة بما يناسبها. يعني شلون؟ يعني طبقة الحكماء العلماء لا تحاكيهم حكي بسيط عادي، ما يصير، وإنما كلمهم بلغة العلم، لأن هذا هو عالم. ويجي واحد يحكي وياه بحكايات بسيطة. فرد يوم أنا دخلت بمجلس مال عزاء، طبعا داعين فد رجل يقرأ قارئ روزخون، واكو زميل بروفيسور لقيته طالع. قلت له شو طالع ليش؟ قال لي هذا اللي يقرأ أنا وين، هذا وين، يعني أنا أقعد أسمع من هذا ما يصير، يعني أنا عالم، هذا وين؟ خلوه طلع. لأن ذاك الرجل المتحدث كان يتكلم بلغة بسيطة عادية. فذول الحكماء العلماء القرآن يوصينا يقول كلموهم بلغة العلم حتى يحترمك، حتى يفهمك. الطبقة الثانية وهي طبقة الناس البسطاء، القرآن يفهمنا يقول ذولا غلط أن تتكلم معهم بلغة العلم، هذا غلط. ليش؟ لأنهم لا يفهمون العلم، وإذا ما فهموه جهلوه، وإذا جهلوه عادوه. مو أكو عجز بيت شعر لإمامنا علي يقول والجاهلون لأهل العلم أعداء. يجون العلماء يقولون العالم يعرف العالم لأنه عالم، والعالم يعرف الجاهل لأنه كان جاهل، والجاهل لا يعرف العالم لأنه لم يكن عالم. إذن كيف اتكلم معاهم ذولا البسطاء؟ يقول اتكلم معاهم باللغة البسيطة الدارجة حتى يفهموك. الطبقة الثالثة اللي هم طبقة المجادلين، ذول شلون؟ ذول يقول القرآن الكريم جادلهم كما يجادلوك. تسألني تقول لي هذا المفهوم وين، بأي آية من القرآن؟ هذا بالآية الكريمة ادعو إلى سبيل ربك بالحكمة. الحكمة معناها العلم، والموعظة الحسنة مع البسطاء، وجادلهم بالتي هي أحسن مع المجادلين. زين.